مشکل متو حاصل، کنے منزل سلوک اٹ، ای ملاس ہندن سلوک اٹ، ای ملاس ہندن۔ گورام! گورام! خیر ءِ؟ انت مس گڑاس؟ صبر دیر اسے تے۔ ہرف دا دیر تیکن، ولدا تسلی اٹ کنے پا انت مسنے۔ ہاں۔ توفک نا توارے بنگس؟ او بنگٹ، خیر ءِ، انت مسنے؟ نے سما ءِ گہرام، کنا ڈکھ آک ہندا توفک نا توار تون چھٹار۔ کنا لمہ باوہ نا ارمان پورا مس۔ کنے ایلم اس مس۔ اف۔ دا ہیت ءِ کنا ساہ ءِ کشاس۔ ای حیران مسٹ، خبر اف انت مسنے۔ ایہن باوہ نے خو بھاز خوش مروئے۔ دا پیری ٹی مار ئسے نا باوہ جوڑ مس۔ نے سما ءِ گہرام، اونا ہندا خوشی کنے 15 سال آن ڈکھ تننگ ٹی ئس کہ اودے کنا جاگہ غان مار ئس انتئے متو۔ ہرف، دا کنا کنڈ آن نا مستائی۔ ہندا خاطران تو تینا ہر خوشی ءِ نے اسکان سر کیوہ۔ گنوک، ای ہم تو تینا ہر خوشی ءِ، ہر ڈکھ ءِ نے اسکان سر کیوہ۔ تینا رنگ دیوہ تہ، ہاں۔ خان محمد، اللہ نا شکر ءِ، نی مار ئسے نا باوہ مسس۔ کنا مستائی ءِ کشہ۔ شکر ءِ اللہ نا۔ او کنا ایڑ انتئے نہ خن تے اٹ۔ آ کنا ایڑ۔ کنا ایڑ۔ کنے ارمان ءِ کہ کنتون پین ہچ اس اف کہ نے مستائی ٹی تسٹہ۔ خدا غا اینو اگہ ڈغار اس کنا پن آ مروسس، اودے ای نا پن آ کریٹ۔ ایلم، اگہ ڈغار ءِ کنا پن اٹ کریسہ، گڑا دا پوسکن انگا خواجہ کہ انت اس ایتسہ؟ او کنا ایڑ، اونا نی فکر ءِ کپہ، او تینا تینٹ پورو کیک۔ مار اسے مگہ مسڑ اسے؟ واہ میر صاحب واہ، چاوہ کہ لگاتے۔ بالاچ خان، میر صاحب نا نشانہ وخت اس ہم خطا مسنو کہ داسہ مروئی؟ کنا است دن پدین مفک۔ کنا است دائتما پدین مریک، ہراتما گولی شکار نا است اٹ لگے۔ شاکر! میر۔ اسہ منٹ اس، اسہ منٹ اس۔ در بی بی، گوہرام جان بسنے، پائے چنا نا فوٹو تے ہلیوہ۔ بخیر اٹ گوہرام جان۔ انت حال ءِ تاتی، جوڑ اس؟ ای جوڑ اٹ، نی جوان جوڑ اس؟ شکر ءِ، مبارک مرے نے۔ خیر مبارک۔ تاتی مچٹ اس مونے تا پاش کیس۔ اور اس گوہرام جان، کنا فوٹو ءِ ہلپیس۔ نی مون نما ہلپر، نما ہلپر۔ اے مخنگ ٹی ءِ، اڑی کنا چنا۔ او، کنے تس۔ سلس ای داکا بریو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مچٹ اس مون ایتہ دانکس ماما۔ دا۔ داسہ بس۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں، ہاں، ہاں۔ اللہ نم انتے چپ کریرے؟ شئیر خلبو، خوشی کبو۔ دا ہمو پیسہ غاک۔ جی ہو میر صاحب۔ و دافتا؟ دا ہمو بشام ءِ داکہ تسن تا، پدا واپس تس ننے 55۔ جی۔ میر صاحب، خان محمد بسنے۔ راہی کتے۔ السلام علیکم میر صاحب۔ وعلیکم السلام۔ بر خان محمد، بر۔ خیر اٹ بسونس؟ او میر صاحب، دا انینی تے ایسٹ صاحب۔ انینی؟ او، بھلو ڈاز ڈیز اس اسکہ نما کنڈ آ۔ مار اس مسنے بنگنٹ۔ مبارک مرے نے۔ خیر انا مارے میر صاحب، اللہ بخت انا کے تہ۔ بس دا شش انا انینی تے ایسٹ صاحب۔ پن تے انت تخاس؟ میر صاحب، اللہ نا مال ءِ، اسٹ ءُ مار اسے، پن ءِ تہ ثاقب جان تخاٹ۔ ثاقب۔ خان محمد، اسل بابوگری ءُ پن اس تخانس ای آتے۔ او ہرا شار آ ہنوئے، بھلو آفیسر اس جوڑ مروئے، او ہم چا نے آنبار بزغر اس مروئے، ہندا ڈغار تیا کاریم کروئے۔ بزغری ءُ پن اس تخاسہ ای آتے۔ نہ نہ میر صاحب، ہندا اسٹ ءُ مار اسے کنا، دادے انشاءاللہ خوانفیوہ۔ میر صاحب، ہرا خواری تے، ہرا بے بختی تے کہ ای خنانٹ، انشاءاللہ اوڑٹ خنفپرہ تہ۔ خان محمد، خولم نا اسہ گونی اٹ خوانفنگ مفک۔ بھلا بھلا بندغ آک پات بریرہ۔ نہ میر صاحب، ای انشاءاللہ تینے بہا کروٹ، مگر اودے ضرور خوانفوٹ۔ جوان ءِ دا، امر کہ نا رضا، اللہ سرسہب کینے۔ ادا دا مٹھائی تے تو کنین۔ جی بسم اللہ، نوش جان۔ میر صاحب، کنے موکل۔ سلام۔ ثاقب۔ گورام جان، نی بر کنا مار، بر داکا گدرینگ۔ او تاتی۔ بر کنا مار۔ ای بنگٹ چنا نا نے طب خراب ءِ۔ ہاں، او کنا مار۔ برے، برے، پنک تہ۔ تول داڑے۔ پین انت حال ءِ، جوڑ اس؟ نی جوڑ اس؟ ارا والا کل جان جوڑ؟ شکر، بالکل نی جوڑ اس۔ تاتی چاوہ اراٹی تنیا اس؟ او کنا مار، ماما نا ڈغار تیا کائک۔ مسڑے کہ دے درست ہمسایہ تا اراٹی۔ آئے دے بس مسڑ۔ ہرانگ اسوسہ نی مسڑ؟ اماں تینٹ تو مون تسوس کنے۔ نی جاگہ اس راہی کرک؟ نی بس کاسہ ہموڑے گھنٹہ اس خلیسہ۔ ہن، گہرام جان بسنے، چاہ اس کرکی کے تا۔ گہرام جان، مسڑ لمہ باوہ کہ بھاز بھلو ڈکھ اس مریک۔ خیر اٹ داسہ ایلم تا ہم بھلن مننگ اٹی ءِ۔ نن خوانہ کہ اودے خوانفین۔ اینو پگہ ایہن ہم خواننگ آن بیدس پین انت ئس ارے تاتی؟ خلق ئنا اسکول تا نے سما ءِ۔ ماسٹر آک ہفتہ ہفتہ داڑے غائب ءُ۔ او شار ئنا خوانفنگ نن غریب آتا وس ئٹی افک۔ او تاتی نی راست پاسہ۔ اوئے اماں، اوئے، اوئے۔ انت مس دا مسڑے؟ او اماں، تو کنا ہشنگا۔ او۔ دادے۔ اسہ چاہ نا پیالہ اس پاریٹ، دو ءِ تینا ہشا۔ تاتی نی زو اسہ میڷ اس پٹہ۔ ہلا پین انت۔ خوار کرینے دا کنے۔ گنوک، دو کنا ہشنگتنے۔ ای تو بس دا اراٹہ کہ نی کن کہ اخس پریشان مریسہ۔ داسہ اراس نا، اخہ پریشان مریوہ ای کہ نا۔ او، او، اوئی۔ دادے بس ایتس میڷ آتے۔ ایتہ کنے۔ تاتی گڑتی کپہ، زو اس جوان مریک۔ ای گڑا کاوہ کنے ہرے مننگ اٹی۔ ہلا بابا ہرن کاسہ داسہ۔ خیر اس تاتی پین وخت اس۔ اسہ پیالہ اس چاہ نا پاریٹ، او ہم نے تو متو۔ گہرام جان بابا ہرن ہنا۔ السلام علیکم بابا۔ وعلیکم السلام۔ خیر ءِ بابا، چاوہ دم درینگانرے۔ گہرام جان، دمدری تو ہردے نا ارے، ولے نے دا کتاب تیان، دا خواننگ آن ٹائم ملک کہ نی ہرس تہ۔ ای تو حیران اٹ کہ دا امر خواننگ اسے کہ چھٹپک۔ بس بابا دعا کرک کہ خواری کنا پوک مف، کنا ڈاکٹری نا سیٹ مرے۔ جوان۔ تو نی ڈاکٹری نا سیٹ اکن داخس خواننگ اٹی اس۔ ای وا پاریٹ تحصیلداری محصیلداری سے کن خواننگ اٹی اس۔ انتئے بابا، ڈاکٹری مگہ چنکو گڑاسے؟ گہرام جان، نی تو دن ہیت کننگ اٹی اس، کس پائے ای ڈاکٹر آتے خنتنٹ۔ تینا سیخا غان بیدس پین کس مفک ایتو تا۔ تینا بیگ ءِ ہم تینٹ ہرفرہ دا ڈاکٹر آک۔ جوان چاوہ دا ڈاکٹر آتے ای۔ بابا، گڑا تحصیلداری ٹی انت ئس ارے؟ گوارم، ای منوہ، ای منوہ کہ تحصیلداری داخو بھلو گڑاس اف، ولے روب راب تہ تو برابر ءِ نہ۔ چار لیویز والاک مون اٹ تہ، چار لیویز والاک پد اٹ تہ۔ انت روب اسے دا تحصیلداری نا؟ نی ڈاکٹری تحصیلداری تو برابر کننگ اٹی اس۔ بابا، نی دا گڑا ءِ ہر کہ دا خلق اٹی اسہ ہم جوانو ڈاکٹر اس اف۔ اگہ داڑے اسہ ہم جوانو ڈاکٹر اس مسکہ تو دا خلق ئنا بندغ آک علاج اکن شار آ ہنتویرہ۔ و ہمو ننکان کہ لمہ بیمار ئس، اگہ دا خلق اٹی اسہ ہم جوانو ڈاکٹر اس مسکہ تو نوا اینو ننا لمہ ننا خن تا مون آ مسکہ۔ گوارم، ہرا بندغ نا کہ دیک پورو مریر، اودے کس توننگ کپک۔ ڈاکٹر نا ڈاکٹر نا باوہ ہم برے، اے بندغ ءِ توننگ کپک۔ پہہ مسس؟ زند ئنا ہر روشنائی و تارمہ ٹی تینے تنیا خیال کپیس۔ روشنائی ٹی اسہ سیخا سے آنبار و تارمہ ٹی اسہ گروشک ئسے آنبار۔ کنے تینا رہی آ خنوس۔ گوہرام جان، آخر انت گڑاسے کہ نی دن ڈکوئی اٹ نشان تننگ خواسہ تے کنے بابا؟ پیرو بابا، دا اراٹی نی ہمو بندغ مسونس ہمو کہ چنکی آن ہلیس بھلنی اسکان کنا ہر ضد ءِ پورو کرینے۔ چاوہ کہ اینو ہم پا کنا مار انت اس پاننگ خواسہ؟ اسیکا نی تینا خن تے تر کہ، ای نے گڑاس نشان ایتیوہ۔ تو نی پا تو سہی کہ انت گڑاسے؟ پیرو بابا! ہاں، بس بابا، دادو کنا خنک مسر تر، بس۔ داسہ مل خن تے تینا۔ ملیو تا؟ او مل۔ دا دنا فوٹو ءِ؟ زیبو۔ ولے خن تا ملنگ تون نا ہمو ہنین انگا توار ئس، نا ہمو سیخا۔ ہو کنا مسڑ، ہر انسان نا زند اٹی اسہ توار اس مریک، اسہ سیخاس۔ فرق دادے کہ کس اس دادے ملوک آ خن اٹ خنک، کس اس تفوک آ خن اٹ۔ ہو بلی، راست پاسہ۔ پیرو بابا، نے تو سما ءِ، لمہ نا مہر و سیخا ءِ تو ای خنتویٹ، ولے بھاز وخت آن پد دانا مہر و سیخا ءِ خنانٹ و دادے ای گوئنگ خواپرہ، ای گوئنگ خواپرہ تہ پیرو بابا۔ یا اللہ خیر۔ خلوس ننے بابا، مر کتہ خلوس ننے، اوئے، بٹیس ننے خان ننے، بٹ۔ خیال اٹ چرینگا، خیال اٹ۔ ہچ نہ۔ اللہ پارے کہ دادے گنوک مسنے تینا مون۔ پیرو بابا خدا نا پن مر۔ اڑے کور مسر پیرو بابا بٹیس ننے۔ خان ننے۔ خیر ءِ، خیر ءِ وا کوک و پاڑو ہنا رحیم داد۔ کوک و پاڑو انت پاریس؟ ہمو کہ نی بنگس تہ۔ ہاں، کوک و پاڑو خان نیک نے خبر ءِ۔ ہند مشکل اٹ اسہ چٹھی تا خلق ئنا ہفتہ ٹی بریک۔ ہندا خوشی ٹی ہتیوہ تہ کہ نا کس ئنا ہلا بنے۔ نی داسہ الے ہیت آتے مغز خلیسہ، دا پا دنا چٹھی بسنے۔ یار، دنا چٹھی گوارام جان نا۔ گوارام جان نا چٹھی؟ ہو۔ ہتوا تے دے رسیفک۔ بس چالاک اس، ہتوا تے کہ دے سر کیو تا، مٹھائی ءِ نی ہلیس، ای تینٹ دیوہ تہ۔ ہاں، بکار گڑا اوار کانہ رسیفک۔ ہو، آ پدا پدان تول۔ اللہ دین، جوان، بر۔ بر، بر، بر۔ برک، برک، بر، بر۔ گوارام جان، او گوارام جان۔ ابا شار آن چٹھی اس نا بسنے دا رحیم داد۔ سلام علیک، گوارام صاحب، دادے۔ اللہ نا کرم، نی جوڑ اس، تکڑا اس۔ جوان اس۔ ہاں؟ جوان مسنس۔ جوان اٹ، جوان اٹ، داد۔ گوارام جان، ابا گڑاس ننے ہم پاسہ یا تین تو تینٹ مخسہ؟ پیرو بابا، دا کنا میڈیکل نا سیٹ ئنا چٹھی ءِ۔ کنا سیٹ مس پیرو بابا، کنا۔ داسہ کنے ڈاکٹر گوہرام پاؤ۔ پین وخت آ نی ڈاکٹر مسنٹ۔ ہاؤ۔ داسہ کنے ڈاکٹر پیرو بابا نا ڈاکٹر گوہرام۔ رحیم داد، نی داخہ جوانو ہیت اس کن کہ ایسونس، داخہ جوانو خوشی اس ایسونس، ہر دانا مستائی۔ گوہرام جان، اللہ نے اسیکا بھلو ڈاسکر اس جوڑ کے، پدان مستائی بھاز ہلیوئی آ نا۔ رحیم داد، ہرف داتے، ہرف، ہرف۔ ہرا گڑا است اٹ تننگے، اودے بندغ نئے کپک۔ شاباس۔ بھاز مجبور کننگ ٹی ارے کنے۔ خیر، گڑا اجازت تے۔ اللہ نگہبان۔ اللہ بھلو ڈاسکر اس کے۔ اللہ عمر اس ایتنے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ یا اللہ، یا اللہ کہ نا شکر کہ نی کنا ہر دعا ءِ قبول کرینس۔ کان گوہرام جان، میر صاحب آن ہندا ہیت ئنا مٹھائی ءِ ہلین۔ نہ پیرو بابا، دا خوشی نا مستائی ءِ ای پین اسے آن ہلنگ خواہوہ، انتئے کہ اوم تینا ہر خوشی نا مستائی ءِ کنے آن ہلیک۔ پیرو بابا، نے خو سما ءِ، بابا غان زیات او کنا خوشی تے پہہ مریک۔ گوہرام جان، کنا دا پژہ غاک ہندا ارانا خوشی و غم تا نیام اٹ پیہن مسر۔ گڑا ای دا امر تپرہ کہ دا ارانا ہرا بندغ تینا خوشی تے ہراڑے دیک؟ پیرو بابا، او کنا زند ءِ۔ اوڑان بیدس ای مننگ کپرہ۔ نی خو 20 سال آن کنتون اوار مسنس۔ نی کنا سنگت مسنس۔ ہر گام آ کنتون اوار مسنس۔ کنا ہر گڑا نی مسنس پیرو بابا۔ دا کنا آخریکو ضد ءِ۔ دا ضد آن کنے توپیس۔ داڑان کنے توپیس پیرو بابا۔ گہرام، نی شار آ کاسہ؟ نی تو پاریسہ کہ ہر گام آ نے تون اوار اٹ۔ نی گڑتی کپہ۔ ای زو اس شار آن بروٹ۔ نے بھاز انتظار کرفپروٹ۔ ولے ہندا انتظار کنے نے آن مر کروئے۔ گنوک، است آن خواہوکا گڑا ءِ کس کس آن مر دننگ کپک۔ نی کنا زند اس۔ و تینا زند ءِ کس گیرام کننگ کپک۔ ولے گہرام، دا ہیت اخس آسان اف۔ نا باوہ دا ہیت ءِ اسل منپک۔ ای خو بس داخس چاوہ کہ کنا باوہ کنتون بھاز مہر کیک۔ او دا مہر اودے نا کننگ کہ الیپک۔ او در بی بی، او در بی بی۔ خیر ءِ، اینو نی ڈغار تیا زو بسس؟ بابا، ای اینو بھاز دم درینگانٹ۔ دا زیبو ہرادے پاتا تہ ارغ اس ایت ننے۔ زیبو اراٹی مریک ہراڑے نے کہ کاریم کیک۔ درو دیگے ہشا۔ اینو ماناز آ سورا غا ہنانے۔ ہاں بس۔ اینو اے دیر مس۔ ماناز، ماناز نا باوہ ءِ خناٹ۔ پارے مسڑ نا کنا برام ءِ۔ اینو پگہ مسڑ نا برام تننگ ہم اسہ ویل اسے۔ مسڑ نا تو ہر گڑا ویل اسے۔ یا قسمت کہ دا مسڑ کہ کسس بریک، او نن دادے ارائی و جاگہی کین۔ زیبو نا لمہ، ای نے آ حیران۔ مخلوق نا شش شش مسڑ ءُ، او گنوک متویر۔ نا اسہ مسڑ اسے، نی ہندن گنوک مسس۔ مخلوق آتا ہیت ءِ کیسہ، مخلوق آتا مسنک نا مسڑ آن وڑ گنوک و سادہ افس۔ اراغان پیش تمک تاکہ واپس بتنے کنا بت ٹی سیک افک۔ در بی بی، اللہ خیر ءِ کیک۔ اے دری گنوک و ارے اس خنا، ننا مسڑ کن ہم بندغ اس ودی مروئی۔ نی تو جوان انگا ہیت ءِ کن، بس دوتے لانچسہ کن تو جنگ ءِ کے۔ آ بشین ارغ اس تہ بشہ۔ کاوہ۔ صوب شام رٹ کٹ، رٹ کٹ۔ کسے، کسے۔ ماناز۔ اوہو، زیبو نا مسڑ کپہ۔ سیلہ دوٹی کنا لگک۔ چاوہ کہ غصہ اس۔ نی کنتون ہیت کپہ تو جوان ءِ۔ انتئے؟ ارا دے آن پد نی بننگ اس، امر غصہ مفر؟ ماناز، اماں ءِ نی چاسہ۔ اینو ہم نا برام نا بہانہ ءِ ای پیش تمانٹ۔ ایہن ہم ارا دے آن پد دا خلق و دا ارا ءِ الوہ کاوہ۔ اوغس ارمان کروس کنکے۔ زیبو، انت مس؟ نی جائی تا اوغنگ اس۔ ای تو مسخر کریٹہ۔ دیچہ کنا انت قسمت اسے ماناز۔ گورام ہم کنے تنیا النگے۔ ای ہم حیران اٹ کہ نی انت کن خڑینک بٹنگ اس؟ ہندا خاطران تو اوغیوہ کہ نی ہناس تو کنے تسلی دیر ایتک۔ گودی، نی فکر کپہ، اسٹ اس ودی مروئے کہ نے تسلی ایتے۔ دا وار نا خولم نا حساب ءِ۔ خولم نا نمے سما ءِ، دا وار نا پوت خلک تے پورا 80 گونی کم مسنو۔ داڑے ہمو پیسہ غاتے لکھاٹ کہ بشام نمے آ راہی کریس، دا 55 ہزار ءُ۔ داڑے کہ ارے، دا لکھوک ءِ ہمو ٹیوب ویل آتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بر گوارم۔ منشی، دا حساب کتاب ءِ ولدا ہرنہ، نی سلہ۔ گوارم، منشی پاریکہ کہ شار آن ڈاکٹری نا چٹھی بسنے۔ جی بابا۔ آخر تینا ڈاکٹری نا ضد ءِ پورو کریس۔ ای تو خواہسٹہ کہ دا سیزن اٹی سانگ و برام ءِ نہ کینہ۔ بابا، سانگ و برام کہ تو عمر اس تخوک ءِ۔ خواجہ، ڈاکٹری کلہو اس اف کہ شار آ دریس سر کریس تو بسس۔ دا ہم کل کاریم تا وہی ءِ کنیک۔ بابا، ای گڑاس پاننگ خواہسٹہ۔ او گوارام نی۔ دادی۔ ارے بابا، تب نا تو جوان ءِ۔ او، تب کنا جوان ءِ، نی گڑاس پاننگ خواہسس۔ نہ، دنو خاص ہیت اس الو۔ بس ایلو دے آ شار آ ہننگ ٹی اسٹ، ای پاریٹ ہمونا صلاح دا شار آن یات بس کنے کہ ملک شاہ بیگ آ ضرور کاس، نہ تو گلہ کیک کنے آن۔ کاوہ گڑا۔ داخس ہم یات کپہ کنے کہ ولدا گیرام کننگ کپروس کنے۔ نے دیر گیرام کننگ کیک گنوک؟ گوہرام جان، گڑاتے تینا مچ کریس؟ او پیرو بابا، گڑاتے خو استو مچ کریسٹ۔ ہاں۔ میر صاحب آن رخصت کریس؟ او بابا غان ہم رخصت کریٹ۔ دا دوٹی نا انت اسے پیرو بابا؟ نے کرنو بھاز دوست ءِ نا؟ نی شار آ ہننگ ٹی اس، ہندا خاطران نے کن تیار کرفیٹ۔ ہا کنا مار، نے تننگ کن پین کن ہچ اس اف۔ پیرو بابا، دا امر ہیت کیسہ؟ نا مہر ہر گڑا غان زیات ءِ۔ نی کنے چنکی آن بھلن کرینس پیرو بابا۔ داخس مہر کہ نی کنے تسنس، داخس مہر تو اسہ باوہ اس تینا مار ءِ ہم تننگ کپک۔ داخس مہر آن زیات پین انت مننگ کیک تننگ کے؟ نی تینا تیاری تے کر۔ میر صاحب کنے پاریسس کہ گاڈی ٹی نے شار آ مون ایت۔ نہ پیرو بابا، ای اسہ وار آ پیر صاحب نا جاگہ غا کاوہ زیارت کن۔ ایران پد ای بس it کاوہ۔ گاڑی نا ضرورت اف۔ جوان۔ امر کہ نا منشا۔ جوان پیر بابا۔ پیر آتا جولی ٹی اس کنا با۔ پیر آتا جولی ٹی اس۔ انت خواننگ ٹی اسس؟ تینا زند۔ نی انت اس خواہسہ؟ ای خو تینا خواہوکا گڑا ءِ بھاز وختی خواہسٹ۔ اینو خو بس ہرنگ کہ تہ بسنٹ۔ سما اف کہ اودے دننگ کن ہرا وخت آ بریسہ۔ زو، بھاز زو۔ بلی پائک، است اٹ خواسہ ہر منیس پورو مریک۔ ایہن ہم ہر منشت نرینہ تے تفنگک۔ وخت اس اونا ودی مننگ کن و وخت اس اونا واپس بننگ کن۔ ولے دا کنا منشت اف، کنا بھروسہ ءِ ہرادے کہ ای تفنگ ٹی it. کنا انتظار ءِ کیس زیبا۔ چاوہ اونا ہننگ تنیا کرینے۔ کنا مسڑ، مہر اسہ چپ ءُ اقرار اسے۔ نی دا کپوت آتیا وخت اس خیال کرینس؟ دافتے ٹی منٹ ہندنو اریر کہ سنٹ ءِ تینا ڈغار آ خلیرہ، ولے غلہ نا اسہ دانہ اس نصیب مفک تا۔ ولدا ایلو کپوت آتے تو اوار ہمو دانہ نا وخت آ تینے اسہ امید اسے اٹ سر کیرہ کہ نوا دانہ اس نصیب مرے تا۔ او بریک کنا مسڑ۔